جي دوستو اسان هينئر ميوي خان جمالي ڳوٺ کان اچون ٿا پيا هتي ڀرسان هڪڙو اسان کي ٻيو ڳوٺ مليو آهي جتي هڪڙو اسان جو دوست آهي رند صاحب آهي جنهن هتي پنهنجي مدد پاڻ جي تحت هڪڙو اسڪول ٺاهيو آهي جنهن کي اسان ڏسڻ آيا آهيون سو ان کان پهرين آئون رند صاحب سان ڳالهائڻ کان پهرين توهان کي ادا کوسي صاحب سان ڳالهائيندس ته جيئن هو اسان کي ٿورو ٻڌائي هن حوالي سان. مهرباني سائين اسان هي جيڪو ڳوٺ آهي اهو چوهڙ جمالي کان نو ڪلوميٽر پري آهي ۽ هتي ڪافي سارا ٻيا رندن جا ڳوٺ آهن ۽ ڪو به هتي جو اسڪول هتي ناهي جو ٻار پڙهن تنهن جي ڪري ٻار تعليم کان سواء رهجي ويندا آهن هتان جو ئي هڪڙو نوجوان حسن رند آهي اسان جو دوست آهي سٺو پڙهيو لکيو ماڻهو آهي ۽ مختلف ادارن ۾ ڪم ڪيو اٿس ان کي تعليم جو احساس آهي هن مون سان اهو ذڪر ڪيو ۽ گڏوگڏ هن هتي هڪڙي ڪمري تي پنهنجي مدد پاڻ تحت دوستن سان گڏجي هڪ ڪمرو ٺهرايو آهي اسڪول جي لاء اسڪول کي جنهن ۾ جيڪو استاد رکيل آهي انهي کي به هو پنهنجي مدد پاڻ تحت ڏئي ٿو پگهار ٿو ڏئي ۽ ٻار جيئن ته هتي ستر 80 جي لڳ ڀڳ آهن انهي ڪري هڪڙي استاد کان وڌيڪ ۽ هڪڙي ڪمري کان به وڌيڪ آهن ۽ هتي فرنيچر جي به کوٽ آهي انهن ڳالهين کي ذهن ۾ رکندي اسان سائين راشدي صاحب جيڪو آهي اهو فيصلو ڪيو ته اسان انهي ڳوٺ ۾ وڃون ۽ انهي ڳوٺ کي ڏسون ۽ انهي اسڪول کي ڏسون ۽ اتي اسان ڪنهن نتيجي تي پهچون ته اڃا انهي ۾ اسان ڪم ڪري سگهون ٿا يا نه انهي کان اڳ ۾ مون سائين راهوجو صاحب سان به انهيء اسڪول جي معاملي ۾ ذڪر ڪيو ۽ انهيء به چيو ته جيڪڏهن اهڙو ڪو دوست آهي جيڪو پنهنجي ليکي اڳ ۾ ئي ڪم ڪري پيو ٿو ۽ هو ان جستجو ۾ آهي ته انهيء کي سپورٽ ڪرڻ کپي. سو انهيء سلسلي ۾ اسان هتي گڏ ٿيا آهيون. ڪمرو اسان ٺهيل ڏٺو آهي ۽ واقعي ڪافي سارا ڳوٺ اسان چوڌاري نظر ڊوڙايون ٿا ته اسان کي نظر اچن ٿا. هن اسڪول جي ٺهڻ سان وڌڻ ويجهڻ سان هن ۾ فرنيچر يا ڪمرن جي جيڪا سهولت آهي اها مهيا ڪرڻ سان يا استادن جي الاهي وڏو فرق ٿيندو آهي هن علائقي کي ۾ جيڪو آهي سو تعليم وڌندي ۽ سماجي سجاڳي اچي ويندي مهرباني سائين. سو اهو هو ادا اسان جو سومار کوسو صاحب اسڪول اسان کي وڻيو بلڊنگ سٺي ماشاءالله زبردست توهان کي بعد ڏيکاريان ٿو جنهن هتي ڪم ڪيو آهي اهو اسان سان اسان جو نئون دوست ٿيو آهي ۽ اهو پنهنجو تعارف پاڻ ڪرائيندو ۽ ٻڌائيندو ته هو ڇا ڇا ڪن ٿا پيا پنهنجي هن ۾ انهن جو پروفائل ڇا آهي ۽ پوء اچون ٿا هن اسڪول جي باري ۾ ڳالهائڻ جي ادا تان پنهنجو نالو پورو ٻڌايو. اسلام عليڪم دوستو حسن رند منهنجو نالو آهي جي ادا. ۽ مون سائوٿ ڪوريا مان masters in Asian N G O studies ۾ ڪئي آهي مختلف ادارن سان گڏ ڪم ڪندي ڪندي هينئر سجاول ڊسٽرڪٽ ۾ ڊسٽرڪٽ آفيسر آهيان I R D هڪ ادارو آهي هيلٿ تي ڪم ڪيون ٿا ان کان اڳ ۾ منهنجو ڪافي سارو ڪم جيڪو ٿيل آهي اهو ايجوڪيشن تي ٿيل آهي سو آن the other hand جڏهن اسين جيڪي سوشل ورڪر ماڻهو آهيون جيڪي سماجي دنيا ۾ ڪم ڪيون ٿا جڏهن اهو ڏسون ٿا ته اسان جتان کان نڪتا آهيون اتي جي صورتحال ڇا آهي سو مون اهو ضروري سمجهيو ته جتان کان جيڪو ڳوٺ آهي منهنجو اباڻو ڳوٺ آهي اتي پنهنجي مدد پاڻ تحت بجاء ان جي جي ڪنهن جو انتظار ڪجي پنهنجي مدد پاڻ تحت انهن ٻارڙن جي ڀلائي جي لاء ڪو ڪم ڪجي سو ڪجهه لائيڪ مائنڊيڊ دوستن سان گڏجي ڪري اهو فيصلو ڪيوسين ته هتي هڪڙو نوجوان جيڪو آهي ان کي والنٽيئر خرچ ڪجي ان جون خدمات وٺجن پلس ۾ هڪڙو جيڪو آهي سو ڪمرو هتي اڏجي ته جيئن ڳوٺ جا ٻارڙا هن ڳوٺ جا پر جي پاسي واسي جا ننڍا ننڍا ڳوٺ آهن انهن جا ٻارڙا اهي به هتي مستفيض ٿي سگهن سو آئون پر اميد به آهيان ته جيڪڏهن هتي اڃا ٿوري اسان وڌيڪ ڊولپمينٽ ڪرڻ ۾ ڪامياب ٿي وياسين ته جيڪي پاسي واسي جا الاهي سارا ڳوٺ آهن جن جا ٻارڙا اڃا تائين به اسان جتي اسان پهچي ڪونه سگهيا آهيون يا جيڪي اسان وٽ پهچي ڪونه سگهيا آهن اهي ايندا ۽ هتي انرولمينٽ به تمام وڌي وڌي ويندي ۽ تمام وڏي ليول تي ٻارڙن کي فائدو ٿي سگهندو. صحيح اڇا مونکي ٻڌايو ته هن ڳوٺ جو نالو ڇا آهي؟ ڳوٺ نواب خان رند. ڳوٺ نواب خان رند ۽ ديهه ڪهڙي آهي؟ ديهه ڏوتڙي تعلقو شاهه بندر. ديهه ڏوتڙي تعلقو شاهه بندر ضلعو سجاول. ضلعو سجاول اڇا اڇا هي جيڪو رستو آهي هيڏانهن اچي ٿو اسان جي ته هي رستو ڪٿان ايندو آهي؟ هي جيئن اسان سجاول کان چوهڙ جمالي اچون ٿا چوهڙ جمالي کان شاهه عقيق ويندڙ جيڪو روڊ آهي اتان کان هڪڙو اسٽاپ اچي ٿو غلام حسين لاکاٽيو ان اسٽاپ کان ٽي چار ساڍا ٽي ڪلوميٽر جيڪو آهي سو اندر طرف هي آهي ڳوٺ آهي اسان جو ۽ هن پوري سرائونڊنگس ۾ ڪو به فنڪشنل اسڪول مونکي نظر ڪونه ٿو اچي سو دوستو ان سرائونڊنگ ۾ ڪو به اسڪول فنڪشن نه آهي. اها هڪڙي وڏي جي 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 سر بلڪل. اڇا اڇا پوء هي ڪڏهن ٺاهيو آهي سر هي بلڊنگ؟ هن کي تقريبن ٽي چار مهينا ٿيا هوندا. هي ٽي چار مهينا ٿيا. ريسنٽ انيشيٽو آهي. زبردست. ۽ هينئر ئي اسان جي پاسي انيشيٽو ورتو آهي دوستن سان ملي ڪري ته ٻارڙا هينئر تقريبن 60 جي قريب هن ۾ انرولڊ آهن. سو هن کي وڌيڪ جيڪو آهي سو اسٽريم لائن ڪرڻ جي لاء به ڪوششون ڪيون پيا ۽ هن کي هن ۾ ظاهر آهي آئون اڪيلو ماڻهو ايترا سارا ايڪسپينسز به ڪونه ٿا ڪري سگهجن ٽو بي ويري آنيسٽ جيترو ڪري سگهون پيا دوستن جي مدد سان ئي ڪيون پيا سو گڏجي سڏجي هن کي اڳتي وڌائڻ جي ڪوشش ڪيون پيا. صحيح آهي. سو دوستو توهان کي ٿورو ڏيکاريان هتي اسان ڪجهه اسان سومار کوسو صاحب ۽ اسان ڪجهه هتي هنن کي ٻڌايو اٿئون ته هتي ڇا ڪرڻو آهي في الحال جلدي ۾ جيڪو به هي ٿوري صفائي وفائي ڪرڻي آهي هي گرائونڊ جيڪو آهي هنن جو توهان ڏسو پيا اهو هن کي سيٽ ڪرڻو آهي سو هنن اسان کي خاطري ڪرائي آهي ته انشاء الله هڪڙي ٻن ڏينهن ۾ يا ود ان ويڪ ۾ هي توهان کي سيٽ ٿي ملندو ۽ ڪجهه اسان وڻن جا نشان ڏئي ٿا وڃون انهن کي ته هتي هي وڻ به پوکي ڇڏيندا. ٿورو توهان کي آئون بلڊنگ ڏيکاريان ٿو هي بلڊنگ آهي پڪي ٺهيل آهي گهڻو هن ۾ خرچ آيو آهي توهان جو اندازو؟ هي اصل ۾ ڪجهه انيشيٽو هو سڀني پنهنجي دوستن جو ملي سلي هن ۾ ساڍا ڇهه لک تائين خرچ اچي ويو آهي. ساڍا ڇهه لک هي آر سي سي آهي ڪنسٽرڪشن؟ ها بلڪل سي آر سي سي. اڇا هڪڙو هڪڙو روم آهي ۽ آر سي سي ٺهيل آهي. هي ان جو ڪلاس روم آهي هڪڙي ۽ هتي. هي توهان ڏسو پيا هي جيڪي اسان ايجوڪيشن تي جيڪي ٽريننگس ڪرائيندا آهيون آئون پرسنلي جيڪو ڪرائيندو آهيان ته انهن جو مٽيريل آهي سڄو ٻار جيڪو سيلف انيشيٽو بيسس تي ٻار پاڻ ٺاهيندا آهن پوء اتي اچي هڻندا آهن ته آئون چاهيان پيو ته اهو ساڳيو ماڊل اسين هتي به استعمال ڪريون جيڪو اسان پنهنجي اين جي اوز جي دنيا جي اسڪولن ۾ ڪيون ٿا ڇو نه اهو ساڳيو ريپليڪيٽ ڪجي گورنمينٽ جي اسڪولس ۾ ڀائي هتي اسان جي اسڪول سو ان تي ٽريننگ به ڪرائينداسين ٽيچرس کي ۽ اسين پاڻ به ڪوشش ڪنداسين ته ٽائيم ڏئي ان کي ان ليول تي آڻيون. صحيح ته هي ڏسو دوستو توهان کي ڏيکاريون پيا اڄ توهان کي هن جو ٻاهر جو لوڪيشن ڏيکاريان ٿو ته ٻاهر جو جيڪو آهي هي سڄو هي گرائونڊ سڄو توهان ڏسو ڀائي سڄو صاف ڪندو هتي دادا واش روم ٺهيل آهي هي سائين هي واش روم ٺهيل آهي ۽ انشاء الله ود ان ويڪ ۾ هي توهان کي اسان اسان هنن کي چيو آهي ته اسان کي ويڊيو ٺاهي ڏيو ته توهان هتي ڪهڙو ڪهڙو ڪم ڪيو آهي ته جيئن پوء اسان هتي ڪم ڪيون ۽ پوء هي ڏسو توهان هي جي بيڪ سائيڊ آهي ۽ ماشاء الله بلڊنگ سٺي ٺهيل آهي ۽ هن علائقي ۾ اسڪول نه آهي پهرين ڳالهه ته پري پري اڃا گهڻو پري اسڪول آهي هتان کان ويجهو جيڪو فنڪشنل اسڪول آهي هتان کان فنڪشنل اسڪول جيڪو منهنجي نظر ۾ آهي اهو آهي صادق شاهه اسڪول اهو هتان کان تقريبن 3 ڪلوميٽر تائين 3 ڪلوميٽر پري اسڪول آهي جيڪو هاء اسڪول آهي پرائمري اسڪول آهي نه نه اهو به پرائمري اسڪول آهي پرائمري پر اهو به معنيٰ نالي ۾ فنڪشنل آهي اتي ايجوڪيشن جي ڪوالٽي جيڪا آهي ها ها اها اها ڪونهي سو اهو هو سر هينئر جي اپڊيٽ سو انشاء الله نيڪسٽ ٽائيم اسان اگر جي آياسين جي اگر اسان کي نرين صاحب اگر هتي ڪجهه ڪم ڪري ڏيکاريو ته انشاء الله سنڌ ويزن هن ۾ ڪجهه نه ڪجهه پنهنجو هن رول هوندو سو اهو هو هينئر جي اپڊيٽ سو وڏي توهان جي مهرباني.